هاي اشتركوا تشوفون فيديو جديد، حلقة جديدة، حضراتكم لايكاتكم اشتراكاتكم موجودة في الفيديو اللي حتكون اللي هنلعب توكا بوكا الحلقة الثالثة. وطبعا يلا نبلش. سلطان سلطان، انا هلا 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 فيك، ايش تبين؟ اسمع، ابي اليوم، طبعا اليوم بتجي اختي عندنا وابيك تنقلع برا البيت انه ما يصلح. وشو؟ انقلع برا البيت؟ ايه تنقلع برا البيت. ذبيتي انا اشتريته، اقول تنقلع ولا اقلعك في طريقتي؟ ها تنقلع؟ ها ترى بايدي. لا بنقلع وبنقلع وبنقلع كذلك، 3 انقلعات. يلا توكل، يلا يلا خذ لابتوبك. وين زين بروح؟ روح ورا الشمس، وانا ايش دخلني؟ عساك ورا الشمس. عفوا هذه هنا، يلا توكل يلا. زين البس ملابس، يلبس انك بس انيقة، لازم تلبس ملابس يعني زوجتك انيقة، بس انت لا مو انيق. بتقلع. ايه يلا. سارة سارة سمي يما. هلا هلا يما، ترى كل شي ما سويت، ليه حطيت الخيزرانة؟ ترى بتيجي خالتك وبناتها، فهمتي؟ فهمتي؟ يما بيجون يعني بيجون مريم وعواطف. ايه بيجون مريم وعواطف. yes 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 yes. اقول تحضري وتجهزي وتكشخي، ابيك قدامهم اطلق بنت في العالم من عيون الاثنين يما. اصلا انا كشوخية، اقول ايش ذي الزقة الزايدة اللي عندك؟ بتكشخ وبلبس ذا، بخلي عواطف ومريم يغارون من جمالي. اقول ايش ذي الثقة اللي عندك؟ عطيني، لازم طبعا شباب نحتاج شوية ثقة، شو اسمها كان؟ ثقة سارة. اوكي. يلا يا شباب، يلا يما. تكشخت. اقول ذا تكشخ ولا تزفت؟ البسي شوفي راسك، عم تكونين كشوخية زي امك. حاضر يما، بلبس دي. الله الله على الكشوخية اللي زي امها. هسه بتكشخ قدام اختي، بس بقعد اختي قديك الزفت البزران. طبعا ضفت بزران يا شباب. الولد اسمه عمر والبنت اسمها لاتين. رجعتهم اول حلقة، بس اني كان عمر موجود وضفت جديد وشلت لاتين، قصدي شلت تالين. تالين هي اخت سارة، شلتها. ميريا ابيك تلبسين ملابس حلوة وبالهن بتجي اختي. حاضر حاضر مدام، بلبس. دقيقة. حتى ميريا كشوخية لباه. بس يا أحلى ولا ذاك أحلى، كل شيء عليك حلو يا أمي. شكرا شكرا. دي من إيدك، يلا قاعدي هناك. حاضر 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 مدام. بزران هلا يما، هلا. بتيجي خالتكم، يلا قوموا بدلوا. Oh my God، لعني لعني. بيجي ابراهيم. ايوه بيجي ابراهيم لعني. ايوه بيجي ابراهيم. يلا بنروح اكشخ. تعال تعال عمر، خلينا نكشخ اكثر شيء عندنا، خلينا نكشخ. دقيقة دقيقة بكشخ. انا بلبس اكثر شيء اشترته امي لي غالي، وانا كمان بلبس ذا على مدخل ابراهيم يغار من جمالي من اناقتي. وانا بلبسها على مدخل ابراهيم اخليه يغار من جمالنا واناقتنا العالية. بنزع دي وبلبس دي. هي والله اني انيقة وجميلة. طبعا على اخوك اقول جدي الثقة الزايدة اللي عندك. يما كمان عافية. يلا روح انا البس واتجهز لان اختكم. يما ليش هاي الخيزران؟ انا كيف بضرب بيها اختكم؟ نحمد ربنا ونشكره ما ضربتنا. وش قلتوا؟ وش قلتوا؟ يا بزران؟ لا يما كل شيء مقنعها عادي. توقعت عبالي. بروح اتكشخ. سارة هل سمي يما. يلا بس البس وراح انزل. بتكشخ، البس اكشخ شي عندنا. دقيقة وش البس؟ اني كشوخية بحالتين، البس او ما البس. تعرفني اختي، دي اختي من لحمي ودمي، تعرفني مرة زين. اقول خل البس عاد دي، ترى اني مو ابي شي جديد ملابس. ذا مرة يجنن ما لبسته. خلف من الخيزران عم لا تفشل قدام اختي، تقول خيزران الشايلة تضرب بها ولادها. يما شو كده يجون؟ وانا ايش عرفني؟ قالت شوي بيجي. تحضروا كلكم تسلم. والله بس انتبهوا اذا سويتوا مصايب من نوم من حركات البزران برويكم. الخيزران فوق بروح اكفخكم عليه، اكسر عظامكم. ها قلت لكم. لا يما لهذه الدرجة يما، لا احنا مؤدبين. ايه واضح كلش، خصيصا انت كلش مؤدب، وانت على اساس طالع منها عمر. ما ادري طبعا ايش صار، انا ما ندخل هسه ارجع بعدين. اوكي لا بس خلي اقومه، بعدين اقوم ذي المعفنة وبعدين ارجع. يرجع. اوكي رجع عمر. يلا بتسلمون كلكم ولا بقتلكم؟ ها مو مثل ذاك الاسبوع جت عندنا وانتو البزران ما سلمتوا. سلموا، فهمتوا؟ لا شباب بس حجيبهم. لا يما متأكدة ذا الموقع؟ اي ولا انا ما اعرف بيت اختي. من الممكن جوي، بروح افتح لهم. بروح افتح لهم، من الممكن جوي. ممكن جوي. يلا بنفتح. طبعا يلا بنفتح لهم. هلا باختي، هلا بخيتي، هلا بخيتي، هلا باختي، هلا بخيتي، هلا بخيتي. دخلوا تفضلوا تفضلوا تفضلوا، تعالوا سلموا على خالتكم. yes جو، دقيقة دقيقة. okay دقيقة جو، بس نحط لها رجع مالتها ال print. يلا بشوف ابي بزلاد ولا بزلاد. طبعا ما يعرف هذه عواطف وهذه مريم. okay يلا. هلا بسارة، هلا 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 بنات عم، هلا هلا. بروح اسلم على خالتي. هلا خالة، هلا حبيبتي خالة، هلا هلا حبيباتي، هلا بزلان. دقيقة بيجي. أموات. ابراهيم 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 ابراهيم، هلا. بنسوي خطط شيطانية. والى هنا طبعا يا شباب تخلص الحلقة، الجزء الثاني، طبعا الحلقة الرابعة من العائلة العراقية توكا بوكا. حيكون الجزء الثاني من اجوي الخالة لبيت البيت الام. بس يلا باي.